هٿ ته هٿ ڌوئيندو ڪر، پوء ماڻهن کي خوش خرابت ڪندو ڪر. ٻڌ ٿا ڪڍڻي آ هاڻي پنهنجي ٻني ٿو. ٻني تي ڪونه ٿو اچين. ٻني تي ڏين ئي لن ڪونه ٿا، بٽائي ڪانه ملي، جيڪي 15 ٻوريون آهن ٿيو سو پنهنجي گهر کڻي ويا، مان رڳي وتان پرائين گڏون ڪڍندو بک تي. سوچ ته سهي نه ڪجهه يار، ٻني ته ٿي، ائين ڪيئن ٿي ڏين بابا. هنن کان وٺي آ نه ماين منهنجن کي به نياپو ته ڏي نه يا کڻي وڃ تون. منهنجن کي چئو ڊڳڙي ڪا ڏيو ته ڏيو، ڪو نيت پنهنجي وڏن جي ڀائي آهي تان جو حال ڪونهي. اڃا تنهنجا همراهه گڏ تي آهن الائي ڇا؟ منهنجا همراهه فجر سان ئي مون کي ڏندي ڏيون بيٺا هتي وڃن ئي نه پيا. ٽٽو کايون ڦريا ڦريا چلهه تي پيا اچن. مان چيو هاڻي جو چلهه تي ٿڪو ٿا کائو، مان اٺ ڀٽن تي وڃان ٿو، لاڻي ڦٽي آ اتي چاري اچان، تهان ٿڪو کائو هتي مان وڃان ٿو. پوء مان تڙ ڪري ميندي ڇپي ڇڏي. هن رات مون کي هڪڙي پراڻي بيڪار لڌل، پر اها لاهي اهو گوجو پوتڙو هتي پيو ٿي ڀت تي اڃا. اها ميندي لاهي اٺڙو ڪاهي ته ٻه ٽي وات هنئي پاڻي ڌاڻي به نه پيتئين. اچي هتي سمهاريو ته مان ته وري پاڻ بک تي ويٺو آهيان ته ڪو اچار هجي، ڪا ککڙي ڪتل جي هجي، ڪو انب جو ڇوڏو هجي، ماڻهو ٽڪر ٻڪر کائي، لسي هجي، ڪجهه به نه. هاڻي هنن جا مائٽ هن ايسي تائين مان ياريون دوستيون آهن، سائين ڏياري تنهنجي مامي ڏهه 25 30 3 لکن جا، اسان کي ته پئسن ڳڻڻ جي به خبر ناهي، 3 لکن جا ڏاند کپائي ڏي. هاڻي هن جي گهر واري مون کي ڇا ٿي چئي، ڪتو آهان، نمڪو آهان، گهوڙو آهان، ڊڍو آهان، گون خور آهان، ٿوڪو آهان، ويٺو ئي ويٺو آهان، نهارين ٿو پيو ته ماني ڏيئي وڃن، چانهه ڏيئي وڃن، ڪمائڻ نٿو وڃي. سانجهي جو به، صبح جو به، معنيٰ سج لٿي جو به ته اسر جو به قرآن پڙهي پوء سمهندي آهي. منهنجو ته وقت ٿئي ٿو ڀاء، منهنجا ڀاء جو منهنجو پيء مري ويو، اهي ان غريب آ، ۽ مون کي جائداد نٿا ڏين، مان ڀلا ڦاهو کاوان ڇا پاڻ؟ نه نه بس ڇڏي ڏي فقير، هي فقير ڪاٿون آيو آ؟ هن کي مان سڏ ڪيم، يار منهنجي چور ٽوپي کڻي آ، مون کي تون ويهي ٽوپي ڏي. هن چيو ته لاهي ڏيانء، مان چيومانس ڀاء آهين تون پائي ويٺو. هلو پوء فقير مان هلان پيو. نه ڇڏيندومانء ائين ڪونه. باقي. ماني مرچون ڪٽيان ته ماني کاء. نه پر مرچن جيترو ٽيم نه آهي. آيا آهن ٻاهر پني سني ڪو مرچ ڪو بصر هوندو ڇو سدا ته مان توکي تنهنجا ڏک نه. هي ڀولو ڏس ڀلا ڀولي جي رات سمهاري اٿم هاڻي ڪجهه ماس ڄمي ٿو هن جاء تي. هي هتي هتي ته ماس ڄمندو ته وڏو ٿيندو کائين. پوء سيدو هلان مان. ويهه ته 2 منٽ ڪم اٿئي. يار توکي اوڏي ٻني تي ايندو ڪر ته ڪلاڪ کن اتي ڪچهري ٻچهري ڪيون. ٻني تي مان انهي ڏينهن ايندس جنهن ڏهاڙي مون کي پنهنجي سواري هوندي ڀاء گڏهه گاڏو هوندو يا مان اٺ گاڏو ٺاهي. گڏهه گاڏو ڪاڏي ڪئي؟ بيٺو آ سنج ڪونهن. هل او بس پوء الله خير ڪندو. تون مون کي صلاح ڏي ڀلي جيڪا تون ڏين مون کي تڪڙ ڪانهي. نه ائين ايندو ڪر اوڏي ايندو هئين ته ٻني جو چڪر به ٿي ويندو هو ڪم جو ڪم به ٿيندو هو گڏهه به چاريندو هئين. ويندا هئاسين هن فقير کان پڇيس ته تارڪ واري اوطاق تي به ويندا آهيون ڪيڏي مهل قرب ڏيندو آهي ته ڪيڏي مهل گاريون ٿڪو ٿو هڻي بجا ٿو ڏي. جيسين تائين ڀاء اتو پتو پئي. ٻڌ تون هتي وقت گذاريو اٿئي ذاڪر جهڙو هوندو هو ته هتي ئي ڪو ٻڌ ٻڌ ڪنهن ٻار کي چئبو هئين. مجو جهڙو به ڪونه هو. اهو اتي رک. ماني ته کان. بابا مان هاڻي کاڌي. ٻه گرهه ته شروع ٿو ڪري. اڙي واهه شروع ننگر آ ننگر آ الله ڏياريو آ مردن جا ڪم اسان کان سائي ڪونه ٿيندا. توهان ماني کائو ٺيڪ آ پوء سيدو هلون پيا تون ايندو ڪر ٻني تي يار اتي بابو ۽ مان توکي ڳوليندا رهندا آهيون. بابا مون سان جان تادي ڪري ويا ڀيڻ وچڙ پرڻجي به ويٺو آ ۽ پيء جو تخم ڏاهي ڪونه چي پر تو ڪهڙو ڏيانس. رنڊو مٽان ايتري برداشت مون ۾ ڇڏي ها ته مان اتي رهان ها نه منهنجو اثر ميڙي ستار وارن کي تجي سکڻو مان نه ايندس ڀلي ڪاظم شاهه ئي مون کي ات چوي نه اچي منهنجي ٻني تي ويهه مان ڇا ٽٽو کاوان ڇا اتي مون کي ڪجهه ٻچن جي لاء ڏين ته سهي نه. ناني جي ٻني تي پنهنجي مامي جي ٻني تي ڪونه ويندس جيستائين مان گهر نه ٺاهيان. ها. صحيح ڳالهه. هاڻي هن مون کي اچي ٺاريو اٿئي نه ته مان اڄ گام واري مائي جي لاء وري هپا وڙي کڻي آيو آهيان اها ٻوٿ ۾ پيو هڻان هن اچي ٿڌو ڪيو نه مرض جي نه عارضي جي نه مسڪين جي نه غريب جي. بابا فقير ماڻهو ڏاڍو ڏکيو آهي اسان کي ته فقير. گرهه کا. فقير تون نگر کائو تان. ايم پي ٿري ڇا ڪندي فقير؟ فقير وري ايم پي ٿري ٿو چوي. سائو ٿي. هيڪڙو چنڊ هن ڪري ڏينداسين ڪي نه؟ ڪري ڏينداسين جوڏو کي مان چوندس وٺي ايندو 50 هلي 100. ها صحيح ڳالهه. اڳي تو وٽ مٽيريل ته کول لاٿو پيا سرون ۽ هي. اري بابا با نه پڇ انهن سرن جي او انهن سرن جا گندلا ٿا سڪن. انهن سرن جي کوڙي کي مجو پٽي ۽ انهن جا ڇوڏا ڇوڏا سرن جا لاهيان ته اوساري ۾ هلڻ ۾ سڌيون ٿين ۽ مستري اچي ته پوء ٺڙ ٺڙ نه ڪري هري هري. نه مان پويون پاسو هي هو تقريبن گهڻو ڪم ٿي ويندو هر بر ڪوتاهي ٿا ڪيو پڪائي ڪهڙي ڪم جي پئسا ڪاڏي ڪندا. اسان ته ڪاڏي نه ڪنداسين، جن ڀيڻ چيزن مال کپايو انهن کي ته تون هيئن لوڏو ڏئي به ڪونه ٿو پڇين دادا اهي ڪاڏي. اهي هن دنيا جا ئي نه آهن اهي. اها ئي ڳالهه آهي نه، اها ئي ڳالهه آهي نه. ماما هي تنهنجي 3 لک هيا، 3 لک منهنجي ڀاء کي هيا، لنچ نه جو سنڀاريو گهر، مان ڪهڙو ڏوهه ڪيو آهي ڀاء؟ مان ڌڪ چنبي ۾ ٻڌل آهيان ڀاء، ڀلي مون کي ماري وڃي عيد العباس. عيدل ۽ 2000 ويچارا درويش آهن، اهي ڀتيون ڏيئي ويٺا آهن، اهي ٿوري ايندا. درويش ڀتيون ڀڃرائيندومان ڪي نه، هاڻي يڪو درويشي ڪرڻ ڏيندومان. ڄائو آن تون منهنجي پارٽي آن. هنن کي چوندو ڀاء مون کي دڳ ڏيو پنهنجو. چيو هي ويهاريو اٿو پنهنجو نانو سوڍو هوڏو اتان مان ڪاڏي وڃان. صابو نه صابو. سوڍو پيارو صابو ته پادرن ۾ ڪودو آ. صابو کي ته مان ٻني ٿو کسيان ٻڌرائي لالاڻ وٽ ته پيري نه پوي. هي نه ٿو اٿي. رمزو جي يدل. پيارو انهي کي به ڏني هئي ني ٽڪري. مان هن کي ماني جو گرهه به نه ڏيان، منهنجي وس جي ڳالهه هجي ته پر هي ٺاهي ويو آهي هتان زوار مراد علي مان پنهنجا رشتا. پيارو پياري کي 100 ايڪڙ ٻني هئي، پورا 100 ايڪڙ، 100 شاهه جي 50 جريب ايڪڙ، 50 ايڪڙ پنجابي جي پڌر ڪري عمر هتي ويٺي ٿي ٻوٿ کي ڪارو ترو جهڙو مس آهي. صحيح ڳالهه آهي. ڪنهن کي گروي ٿو هجي.